رابعي معرف أدم دما نسبيتو هيوان فلتا أموت أنست نكايل كأب ولدت برديتي إغزابيهر سب تقبلكو دما بلت دقيماو نحو أبيل ولدت أبيل دما قواسا أباقي كايل كأب عياي مدري كونه دهر قال ورحد دما خونه كايل كأب فرا مدري نيغزابيهر مسواتي أمتأ أبيل كأب بخرات أباقيعون كاب سبحانن أمتأ إغزابيهر دما ناب أبيلن نامسواتون بح إلوه رأيه ناب كايلن نامسواتون جنا بح إلوه أي رأيين كايل كا أزيو خريه قصو دما تسلمه إغزابيهر كان كايل سلمنتاي كوريها سلمنتاي كقصكا تسلمه صبوق انت تقبرتي قصكا دوتخ عين بلن صبوق انت زي قبركا دما حتيات أف دقت كاتسوكا الله حررت أون نابخايو جناها نسخاخ تقز أي قباكا بلو كايل دما نحو أبيل تزاربو هنا خا أمرور كلو كايل نحو أبيل تنسو قتلو دما زيابير دما نكايل أبيل حوكا أبي ألو بلو نسو دما أيفلتن أنا دو حلاوي حوي إيه بلا نسو خا انتاي جيركا إيخا دمتي دم حوكا خامدر نابي يتقرع له حج دما نسخا كابزان الدم حوكا خاب إيدكا ختقبل أفا زخفتت مدري رقم كن نمدري مس التحرسة مليسا حيلة أي كتهبكان إياه أم مدري كوبلالن كبح بحين كن بلا كايل كأن إغزابيهر بلو بدلي كتصورو زي كألني عبي إيو إنه لومي خبقت مدري تسوقوني ألوخا أنا دما خبقت كحبا إيه أم مدري كوبلالن كبح بحين كخون إيه كخون كايو زرخبا نزبلا خلو كقاتلني إيو إغزابيهر دما مبار نكايل زقاتله خلو شبعته شو خعبت حنخ فريا إيو بلو زرخبا خلو منتي خيقتلو خا إغزابيهر نكايل ملكت جبرلو كايل دما خاب قدم إغزابيهر وط أم مدر نود كا أم مبرق إيدن تقمته كايل كأن سبيتو فلتا موت أنست نهينوك دما ولدت نسو خا كتما سرحه سم إتا ختما دما بسم ودو هينوك أوت الله نهينوك كا إيراد تولدلو إيراد دما نمي هي عيل ولده ما هي عيل كا نميتو سائل ولده ميتو سائل دما نلاميك ولده لاميك كلتا أنستي أعتوه سم إتا حنتي أدا سم إتا خالئت دما تيلا نبره أدا نيابال ولدت نسو أبو أتم أب دنكاونتي زنبرون مالهم زوغاسيون كونه سم حوخا يوبال إيو نسو خا أبو خلهم أتم وقعت مسنقون بغنان كونه تيلا دما نتوبال كايان ولدت نسو خا كاب أسرازن حتسينن كل عينت مغراتي يسرح نبره حوتي توبال كاين دما نعمة إياه لاميك دما ننستو بلن أدن تيلان قالي سمعا أتنا نستلاميك نابزر بايت سنبلا سلا أسلي سبعي سلا سنبراتي دما قوبز قتلكم نكايل شو أتا خعبت حنا انت زفاديوس نلاميك كا سبعان شو أتن كعبت أدام مليسو نسويتو فلتا نسوخ أودي نساخ أودي ولدت أملاخ أكندي اتكايل زقاتلو أبيل كالق فراخرسي تكيوني إيو إلا سمو سيت أوتعاتلو نسيت دما ودي تولدلو سمو خا هينوس أوتعلو شعوسا بسمي إغزابيهر كمهللو جمرو مصحف ولدو آدم زي إيو أملاخ بتا نسب زفتر لامعالتي بمثل أملاخ قبرو تبعتين أنستيتن جيرو فترام بارخهم دما بتا التفتعولا معالت خا سمم آدم إلو أوتعلو آدم دما 130 عمت جبره كمل كوخ أنه زمسل ودي ولده سمون ست أوتعلو عدما آدم دحريتي نسيت مس ولده 800 عمت كونه أوداتن أولدن كأولده آدم زنورو كل عدميعو 930 عمت كونه موتخا ست دما 105 عمت جبره نيهنوس كأولده ست
نهينوس مس ولده دما دحريو شمون تميتن شبعتن عمت جبره أوداتن أوالدن دما ولده كل عدم سيت 910 عمت كونه موتخا هينوس دما 9 عمت جبره نكاينان كأب ولده هينوس دما دحرتي نكاينان مس ولده شمون تميتن 15 عمت جبره أوداتن أوالدن كأب ولده كل علم هينوس 905 عمت كونه موت دما قاينان كأب 7 عمت جبره نما حلاليل دما ولده قاينان نما حلاليل مس ولده خا دحريو شمون تميتن 40 عمت جبره أوداتن أوالدن دما ولده كل عدم قاينان كا 910 عمت كونه موت دما مهلاليل كا 65 عمت جبره نياريد دما ولده مهلاليل نياريد مس ولده خا دحريو شمون تميتن 30 عمت جبره أوداتن أولدن دما ولده كل عدم مهلاليل كا شمون تميتن 95 عمت كونه موت دما ياريد كا ميتن 62 عمت جبره نهينوك دما ولده ياريد نهينوك مس ولده خا دحري شمون تميت عمت جبره أوداتن أولدن دما ولده كل عدم ياريد كا 960 عمت كونه موتخا هينوك دما 65 عمت جبره نماتو سالا خا ولده هينوك نماتو سالا مس ولده خا دحريو 300 عمت مس أملاخ تملالسه أوداتن أولدن كا ولده كل عدمي هينوك دما 365 عمت كونه هينوك كا مس أملاخ تملالسه أملاخ وسيدو إي أمو أي تراين ماتسالا دما 180 شعب ماتسالا دما 180 شعبة عمت جبره نلامي كا ولده ماتسالا نلاميك مس ولده خا دحريو شعبة 180 عمت جبره أوداتن أولدن كا ولده كل عدم ماتسالا خا 969 عمت كونه موت دما لامي كا 180 عمت جبره ود دما ولده أبزا እግዚአብሔር ዝረገማ ምድሪ ካብ ዘሎ ዕዮናን ካብ ጻሪ ኢድናን እዚ ኸጻናን ዓና እዩ ኢሉ ስሙ ኖህ ኣውጻሉ ላሜክ ንኖህ ምስ ወለደ ኸኣ ድሕሪኡ 595 ዓመት ገበረ ኣወዳትን ኣዋልድን ድማ ወለደ ኩሉ ዕድመ ላሜክ ከኣ 777 ዓመት ኮነ ሞተ ድማ نوح كأ ودي 500 عمت كونه نوح دمان سيمن نكامن نيافيتن ولده شاد شي معرف كونه دما السبب لعلي قص مدري كبزح مس جمره أوالد كأمس تولدالهم اتهم دك أملخ دمانة أوالد سب ملك عنياتات كم زخونه مسرعيو كباتاتن زحريوان أنستي وسدو እግዚአብሔር ከአነ ንሱ ስጋ ድማ እዩሞ መንፈሰይን ሓዋሩ ምሰብ አይጻረርን ስለዚህ ዘበኑ 120 ዓመት ይኹን በለ ደቃ አምላኽ ናተን አዋልድ ሰብ ምስ አተው ንሳተን ከአ ምስ ወለዳሎም በቲ ዘበን እቲ ብድሕሪኡ ድማ ኣብ ምድሪ ንጓዓት ሰባት ነበሩ እቶም ካብ ጥንት ሱሚያት ዝነበሩ ጀጋኑ ሰባት እዚኣቶም እዮም እግዚአብሔር ከአ ክፍአት ሰብ ኣብ ምድሪ ከም ዝበዝሐን በሐሳባት ልቡ ዝሕልኖ ድማ ወርትግ ክፉእ ጥራይ ከም ዝኾነን ራእየ እግዚአብሔር ከአ ንሰብ ኣብ ምድሪ ብምግባሩ ተጣዕሰ ብልቡ ድማ ጓህየ እግዚአብሔር ከአ ንሰብ ስለ ዝገበርክዎ ተጣዒሰ እየ እሞ ንዝፈጠርክዎ ሰብ ካብ ሰብ ክሳዕ እንስሳ ክሳዕ ለመምታ ክሳዕ ኣዕዋፍ ሰማይ ድማ ካብ
زبان مدري خدم سوسم يبله نوح جنا أبقدمي إجزابير موجس الرخبة ولده نوح إزئيو نوح أبتم ولده تاتو صادقا انت زيبلون سبعي نبره نوح مس أملاخ تمالالسه نوح دما سلسته ودي سيمن كامن يافيتن ولده مدر أبقدمي أملاخ تبالاشا نبرت مدر دما بعمز أملأت سغا زبله كله مجدو أمدري أبلاشو نبرة أمو أملاح كأ نمدري رعيا نهود ما تبلاشيا نبرة أملاح كأ ننه بلو بسر مدري عمز أمليا يا أمو مود أتخل سجا أب كدمي بزها النهود ما أنا مستعمل مدري خطفهم إيه ناخا خاب أم غفير مركب سرح نتا مركب كفلتات كبرلا وشت أن قدامان كأب بغطران لغلقه كم زغ أكبره منح إتا مركب 300 أمت مكفحها 5 أمت قومتها دما 3 أمت يهون نتا مركب قبل عليها أمت زغمتو مسقط جبرلا أفدق إتا مركب دما بقوبة كبر تحتين كالعين سالسين دربي جبرلا منتي أب تحت السماي هي وتنفس زلو خلو سجاخت أفسي إنه دما أنا ماي أيهنا مدري خمس يا أمه أم مدري زلو خلو موت إيو مسها جنا كيداني كقوم إيه نسخة مسها دما دقخان سبيتخان أنست دقخان نام مركب كتعطو إخان مسها بهوت من تخت حلوهم دما كاب كله هي وكاب سجا زبلة ككل تخاب كله عينت نام مركب أعطو تبعتين أنستيتم يخونو نسخة بهوت من تخت حلوهم سي كاب أعواف بب عينة كاب إنسسا بب عينتو أمدر لمم كاب زبل بب عينتو يركا كاب زخونا عليت ككلتا نابخا ياتو كاب زبل كله عينت بالعي دما ناخان ناخاتو من قلب كخون أتيخا أبخا أكبو نوح دما كوم جبره إግዚአብሔር زأزوزو نخلو نجر كمو جبره شابعي معرف إግዚአብሔር دما ننوح بولو أبزاولو دوزيا أبكر ميت صديق كارخيبك أي أمو مس بزلا بيت كان مركب أطو دحر شبعة معلتي أنا أمدري 4 معلتن 4 ليتن كزنم إيه نتي زجبر كوا خلو هي ودما كاب زبان مدري خدم سيسو إيه أما كاب كله نصوح إنسسا شبعة تبعتين أنستيتن كاب كله زي نصوح إنسسا خاك كلتا تبعتين أنستيتن كاب أعواف سماي دما منتي قبل على خلا مدري زرقي كخونا بهوت كترفا شبعة تبعتين أنستيتن مسخة وسد نوح دما خمتي እግዚአብሔር زأزوزو خلو جبره نوح دما اتي ماي ايهي امدري كخون كله ودي 600 عمت كوينو نبره نون دقون سبيتون انست دقون كا مسو بزعبا ماي ايهي نا مركب اتو كاب نصوح انسسان كاب زي نصوح انسسان كاب اعوافن امدر لمم كاب زبل كلن كنتي املاح نوح زاززو ككلته تبعتين انستيتن ناب نوح نا مركب اتو كونه الدهري اتن شوعة معلتي ماي ايهي امدري خونه اما بل 600 عمتو نعدمان نوح ابتاخال ايتو ورحي خطا ورح دما اما بل 10 شوعة معلتي بتا معلتي اتي انايتي عبيتي معمو عيني مايات تقدى مساخوتو سماي دما تخفته 4 معلتن 4 ليتن كا امدري زنمه بتا معلتي اتي ادما نوحن دقي نوح كا سيمن كامن يافيتن سبيت نوحن 3 أنست دقو دما مسؤم نمركب أتو نساتمون كل أراويت بب عينتون كل انسسا بب عينتون أمدر لمم زبل كل لممتا بب عينتون كلن أعواف بب عينتن كلن شرارون كن في زلوود كل دما نمركب أتو
هياو تنفاس كاب زلو كل سجا ككلت نابنه نام مركب أتو اتوم زأتو دما خمتي أملاح زأززو كاب كل سجا تبعتين أنستيتن أتو إግዚአብሔር كأ بدحريو أتو ماي أيه دما 4 معلتي أب مدري زنمه اتماي كأ بزها نتا مركب دما العلا كان مدرخ أن لعلي خب بلد اتماي دما برتقه أم مدرخ أزي برتق بزها اتا مركب دما أبلع الماي تصبح للنبرت اتماي أبلع لي مدري أزي النبرت أخده أبتحتي بزلو سماي زنبرة خلو نوحت أخران كأ تقول بابا اتماي 15 أمد نلعلي ديبه اتي أخران كأ تقول بابا شعو أمدري زواساو السجا زبالة خلو أعوافن انسسان أراويتن أمدر لمن بزبل كل لمنتان كل سابن موتا أم نقص مدر الزنبرة خلو أب أهنجاو تنفس هي ومنفس زنبرو موتا أب العلم مدر الزنبرة خلو هي تأفأ كابسب كسا انسسان لمنتان أعواف سماين كام مدري تأفأو نوح تراي مستو مسؤو كام مركب زنبرو ترفة اتماي دما خسع 250 معالتي أم مدري برتقه شامناي معرف أملاح كأنو نوهن نتو مسؤوز أم مركب زنبرو خلهم أراويتن كل انسسان ذكره أملاح دما أم مدري نفاس أنفسه اتماي كأقودله نايت معامق عين ماياتن نايت معامق عين ماياتن مساخوت سماين تعبسه سربون كاب سماي صحايه اتماي دما خاب مدري النات ملسه خده أمو داتا 250 معالتي خاء اتماي قودله بسابعيتو ورحي كابتا ورح دما أب مبل 17 معالتي اتا مركب أو أخران أرارات عرفت اتماي كأكسع 10 ورحي إنا قودله خده أب 10 ورحي كابتا ورح دما بتا قداميت معالتي رئيسي إتي أخران ترأيان كونغا أب مودة 4 معالتي نوح نتي أمركب زسرحو مسكوت كفتو كوح دما سدده نسو خا ماي كاب مدري خسا زنطف نيو نجو يمالالس نبره دهرز دما ماي كاب لعلي غص مدري غوديلو انتخونه خرئي كاب زلو رغبي سدده اب لعلي غص كلا مدري ماي سلاز نبره غنا اتام رغبي اغرا اتعرفلا اي نبرتن امو نابو ناب مركب تملستو ايدو زرغيحو وسده نابو خا ناب مركب اعتوا غنا خالق شوعت معالت صنيحو دما نتا رغبي مليسو خا مركب سدده اتا رغبي اغا مشت تملستو انو خا لمع قصلي اولا اب افاحيزا نبرت شعو نوح ماي كام مدري خمزنا صفف فلطه غنا خالق شوعت معالت صنيحو دما نتا رغبي سدده دهر دغيم نابو اي تملستن كونغا امبل 600 حدن عمتو ننوح اب قداميتي ورحي كابتا ورح دما اب قداميتي معالتي اتماي كام مدري نصفه شعو نوح نحس مركب قليعو رأيه انو خاغص اتا مدري نقيصان نبرت اب كالئتو ورحي كابتا ورح دما امبل 27 معالتي اتا مدري نقص املاح دما نوح كمزي إلو تزاربو نسخان سبيتخان دقخان انست دقخا خا مساخا كم مركب وصو مساخا زلو كله هياو كاب سغا زبله اعوافن انسستان امدر لمم زبل لممتان امدري خصصنو مساخا اوصايو امدر دما يفاريون يبازون شؤنه دقون سبيتون انست دقون كامسو وصو كل اراويتن كل لممتان كلن اعوافن امدري زواساوس زبله كلن دما بب عليتهم كاب مركب وصو نوح دماني እግዚአብሔር مسوي سرحه كاب نصح انسسا زبلن كاب كلن نصحت اعوافن وسيدو خا زحرر مسواتي ام مسوي اعرجه እግዚአብሔር دما از طعم مازا اጫነወ
እግዚአብሔር ከአብልቡ ሕልና ልብሰብ ካብ ንእስነቱ ጀሚሩ ክፉእ እዩ እሞ ድሕሪ ደጊም ብሰሪ ሰብ ንምድሪ መሊሰ ኣይረግማን ድሕሪ ደጊምሲ ከምቲ ዝገበርክዎ ህያው ንዘበለ ሁሉ መሊሰ ኣይክወቅዕን እየ ምድሪ ክሳዕ ዘላ ዘርእን ዓፂድን ዛሕልን ዋዕን ሓጋይን ክረምትን መዓልትን ለይትን ኣየቋርፅን እዩ በለ ታሽዓይ ምዕራፍ ኣምላኽ ከኣንኖህን ንደቁን ባርኾም በሎም ድማ ፍረይን ተባዝሑን ንምድሪ ከዓ ምልእዋ ኩሉ ኣራዊት ምድርን ኣዕዋፍ ሰማይን ባእኻትኩም ይፍራህን ይሰንብድን ምስቲ ኣብ ምድሪ ለመም ዝብል ኩሉን ዓሳታት ባሕሪ ኩሉን ኣብ ኢድኩም ተዋህበ ዝዋሳወስ ዘበለ ኩሉ ህያው መብልዕኩም ይኹን እዚ ኩሉ ከምቲ ልሙዕ በቁሊ ሂበኩም ኣለኹም ግና ከስጋ ምስ ነፍሱ እቲ ደሙ ኣይትብልዕዎ እቲ ነፍስኹም ዘለዎ ደምኩምሲ ኣነ ክደልዮ እየ ካብ ኢድ ኩሉ ኣራዊት ክደልዮ እየ ነፍሲ ሰብ ድማ ካብ ኢድ ሰብ ካብ ኢድ ሓው ክደልያ እየ ኣምላኽ ንሰብ ብመልክዑ ገይርዎ እዩ እሞ እቲ ደም ሰብ ዘፍስስ ደሙ ብሰብ ክፈስስ እዩ ንስኻትኩም ከዓ ፍረይን ተባዝሑን ኣብ ምድሪ ሰስኑ ኣብኣ ድማ ተባዝሑን ኣምላኽ ከዓ ንኖህ ንደቁ ድማ ምስኡ ከምዚ ኢሉ ተዛረቦም እንሆ ኣነ ከዓ ምሳኻትኩምን ብድሕሪኹም ድማ ምስ ዘርእኹምን ምስቲ ምሳኻትኩም ዘሎ ኩሉ ህያው ፍጡር ኣዕዋፍ እንስሳ ምሳኻትኩም ዘሎ ኩሉ ኣራዊት ምድሪ ድማ ምስቲ ካብ መርከብ ዝወፀ ኩሉን ምስ ኩሉ ኣራዊት ምድርን ኪዳነይ ኣዕቁዎም ኣለኹ ኪዳነይ ከዓ ምሳኻትኩም ኣዕቁዎም ኣለኹ ድሕሪ ደጊም ስጋ ዘበለ ኩሉ ብማይ ኣይሂ ኣይጠፍእን ንምድሪ ዘጥፍእ ማይ ኣይሂ ድማ መሊሱ ኣይኸውንን ኣምላኽ ከኣበለ እቲ ኣብ መንጎይን ኣብ መንጎኹምን ኣብ መንጎ እቲ ምሳኻትኩም ዘሎ ኩሉ ህያው ነፍስን ንዘለዓለም ዝገብሮ ኺዳን ምልክቱ እዚ እዩ ቀስተይ ኣብ ደበና የንብር ኣለኹ ንሱ ድማ ነቲ ኣብ መንጎይን ኣብ መንጎ ምድርን ዘሎ ኺዳን ምልክት ክኸውን እዩ ይኸውን ከዓ ደበና ኣብ ልዕሊ ምድሪ ምስ ዝደባኑ ኣብቲ ደበና ድማ ቀስቲ ክርአ እዩ ነቲ ኣብ መንጎይን ኣብ መንጎኹምን ኣብ መንጎ እቲ ኣብ ኩሉ ስጋ ዘሎ ኩሉ ህያው ነፍስን ዘሎ ኺዳነይ እዝክር ደጊምሲ እቲ ንኩሉ ስጋ ዘጥፍእ ማይ ኣይሂ ኣይክኸውንን እዩ እቲ ቀስቲ ድማ ኣብ ደበና ክኸውን እዩ ኣነ ከዓ ነቲ ኣብ መንጎ ኣምላኽን ኣብ መንጎ እቲ ኣብ ምድሪ ዘሎ ኣብ ኩሉ ስጋ ዘሎ ኩሉ ህያው ነፍስን ዘሎ ኺዳን ዘለዓለም ምእንቲ ክዝክር ክርእዮ እየ ኣምላኽ ድማ ኖህ ነቲ ኣብ መንጎይን ኣብ መንጎ እቲ ኣብ ልዕሊ ምድሪ ዘሎ ኩሉ ስጋ ዘቆምክዎ ኺዳን ምልክቱ እዚ እዩ በሎ እቶም ካብ መርከብ ዝወፁ ደቂ ኖህ ሴምን ካምን ያፌትን እዮም ካም ከዓ ኣቦ ከነዓን እዩ እዚኣቶም ሰለስቲኦም ደቂ ኖህ እዮም ካብዚኣቶም ከዓ ሰብ ኣብ ኩላ ምድሪ ተዘርዉ ኖህ ድማ ሓረስታይ ምድሪ ክኸውን ጀመረ ወይኒ ከዓ ተኸለ ካብ ወይኒ ሰትዩ ድማ ሰኸረ ኣብ ማእከል ድንኳኑ ከዓ ጥራዩ ኾነ ካም ኣቦ ከነዓን ከዓ ሕፍረት ኣቦኡ ርእዩ ናብ ግዳም ወፂኡ ንኽልቲኦም ኣሕዋቱ ነገሮም ሴምን ያፌትን ድማ ክዳን ወሲዶም ኣብ መንኩቦም ገይሮም እናዳሓርሓሩ ሕፍረት ኣቦኦም ከደኑ ገጾም ንድሕሪት ገይሮም ሕፍረት ኣቦኦም ኣይረኣዩን ኖህ ከዓ ካብ ስኽራኑ ናብ ልቡ ተመልሰ እቲ ንእሽቶ ወዱ ዝገበሮ ድማ ፈለጠ በለ ከዓ ከነዓን ርጉም ናሕዋቱ ባርያ ባሮት ይኹን በለ ድማ እግዚአብሔር ኣምላኽ ሴም ይባረኽ ከነዓን ድማ ባሪኡ ይኹን ኣምላኽ ንያፌት የስፍሕ ኣብ ድኳውንቲ ሴም ከዓ ይንበር ከነዓን ድማ ባርያኡ ይኹን ኖህ ከዓ ድሕሪ ማይ ኣይሂ 350 ዓመት ገበረ ኩሉ ዕድመ ኖህ 950 ዓመት ኮነ ሞተ ድማ ዓስራይ ምዕራፍ ወለዶ ደቂ ኖህ እዚ እዩ ሴም ካም ያፌት ንኣታቶም ድማ ድሕሪ ማይ ኣይሂ ደቂ ተወልዱሎም ደቂ ያፌት ጎሜርን ማጎግን ማዳይን ያዋንን ቱባልን ሜሴክን ቲራስን ደቂ ጎሜር ከዓ ኣሽክናዝን ሪፋትን ቶጋርማን ደቂ ያዋን ድማ ኤሊሻን ተርሺሽን ኪቲምን ዶዳኒምን ካብዚኣቶም ደሴታት ህዝብታት በብምድሮም
نسو كف كم قانقاو ككم عليتاتهم ببهزبهم تفلاليو دقي كام كا كوشن مصرايمن فاطم كنعانن دقي كوش دما سيبان حويلان ساباتان رعمان سابتكان دقي رعما خا شبان ديدانن كوش دما نيمرود ولده نسو امدر جغنا مخان جمره نسو أبقدم እግዚአብሔር جغنا حداني نبره ስለዚህ ከም ኒምሮድ أبقدم እግዚአብሔር جغنا حداني ተባህለ መጀመርታ መንግስቱ ድማ ባቤል ኤራክን አካድን ካልነን ኣብ ሃገር ሲንአር ነበረ ካብታ ሃገር እቲኣ ናብ አሶር ወፀ ንነነዌን ንሬሖቦት ኤርን ካላህን ሰርሐን ኣሞንጎ ነነዌን ካላህን ከኣ ንሬስን ሰርሐ ንሳ እታ አባይ ከተማ እያ ሚስራይም ድማ ኑሉዲምን ናአናሚምን ንለሃቢምን ንናፍቱሂምን ንጳትሮሲ ምን ንካፍቶራውያንን ንካስሉሂምን ወለደ ካብኦም ፍልስጥኤማውያን ወፁ ከነአን ድማ ንሲዶን በኽሩ ወዱን ንሄትን ንይቡሳውያንን ንአሞራውያንን ንጌርጋሳውያንን ንሂዋውያንን ንዓርቄዋውያንን ንሲውያንን ንአርዋዳውያንን ንጸምራውያንን ንሐማታውያንን ወለደ ድሕሪ ዓሌታት ከነአን ተዘርዉ ዶብ ከነአናውያን ድማ ካብ ሲዶን በታ ንጌራር እተኣትወላ አቢልካ ክሳዕ ጋዛ በታ ንሶዶምን ንጎሞራን ንአድማን ንሴቦኢም እተኣትወላ አቢልካ ከዓ ክሳዕ ላሻዕ ነበረ እዚኣቶም በብዓሌቶም በብቋንቋኦም ኣብ ሃገሮም ኣብ ህዝቦም ደቂካም እዮም ንሴም ድማ እቲ ኣብ ኩሎም ደቂ ዔበር ዓብዪ ሓዉ ንያፌት ደቂ ተወልድሉ ደቂ ሴም ኤላምን አሹርን አርፋክሳድን ሎድን አራምን ደቂ አራም ከዓ ዑፅን ሑልን ጌተርን ማሽን አርፋክሳድ ድማ ንሸላሕ ወለደ ሸላሕ ከዓ ንዔበር ወለደ ዔበር ድማ ንክልተ ወዲ ተወልድሉ እቲ ሓደ ብዘበኑ ምድሪ ስለ እተኸፋፈለት ስሙ ፈለግ ተባህለ ስም ሓዉ ድማ ዮቅጣን ድማ ንአልሞዳድን ንሼለፍን ንሓፃ ሩማውያትን ንየራሕን ንሓደራምን ንኡዛልን ንዲቅላን ንዖባልን ንአቢማኤልን ንሼባን ንኦፊርን ንሓዊላን ንዩባብን ወለደ እዚኣቶም ኩሎም ደቂ ዮቅጣን እዮም መቕማጦም ድማ ካብ ሜሻ በታ ንሴፋር እተኣትወላ እቲ ብሸነኽ ምብራቕ ዘሎ ኸረን ነበረ እዚኣቶም በብዓሌቶም በብቋንቋኦም ኣብ ሃገሮም በብህዝቦም ደቂ ሴም እዮም እዚኣቶም በብወለዶኦም ኣብ ህዝቦም ዓሌታት ደቂ ኖህ እዮም ካብዚኣቶም ድማ ድሕሪ ማይ ኣሂ ህዝብታት ኣብ ምድሪ ተዘርዉ مبل 11 معرف مدري بزلا بحد ቋንቋን بحد ንግግርን ነበረት ኮነ ድማ ንምብራቕ ኣቢሎም ምስተጓዕዙ ኣብ ምድሪ ሲናኣር ጎልጎል ረኸቡ ኣብኡ ድማ ተቐመጡ ንሓድሕዶም ድማ ክላግዳ ጡብ ንስራሕ እሞ ብሓዊ ንድፈኖ ተባሃሉ እሞ ጡብ ኣብ ክንዲ እምኒ ጸብርኻ ኣብ ክንዲ ኖራ ኾነሎም ሽዑ ድማ ክላግዳ ኣብ ልዕሊ ገጽ ኩላ ምድሪ ምእንቲ ፋሕ ከይንብልሲ ከተማን ርእሱ ሰማይ ዝጥንቁር ግንብን ንስራሕ ስምና ከዓ ነጸውዕ በሉ እግዚአብሔር ከአነቲ ደቂ ሰብ ዝሰርሕዎ ዝነበሩ ከተማን ግንብን ክርኢ ወረደ እግዚአብሔር ድማ እንሆ ሁላቶም ሓደ ዘረባኦም ሓደ ህዝቢ እዮም መጀመርታ ግብሮም ከዓ እዚ እዩ ሕጂ ድማ ክገብርዎ ኢሎም ዝህቅንዎ ዘበለ ዝኽልክሎም የልቦን እምባር ማንም ንዘረባ ብጻዩ ምእንቲ ኸይሰምዕሲ ንዑ ንውረድ ኣብኡ ከዓ ዘረባኦም ንደባለቕ በለ እግዚአብሔር ድማ ካብኡ ናብ ልዕሊ ገጽ ኩላ ምድሪ ፋሕ ኣበሎም ምስራሕ እታ ከተማ ከዓ ገደፉ እግዚአብሔር
أبقى قانقا خلا مدري فحفح سلا زبالة سم اتا ختما بابل تبهله كاب أخا إجزابير نابل علي قص خلا مدري بتنون ولدو سيم ازي ايو سيم ود 100 عمت كونه كلتا عمت دحري ماي ايهي خا نعرفا كساد ولده سيم دما دحرتي نعرفا كساد مس ولده 500 عمت جبره أوداتن أوالدن كأو ولده عرفا كساد دما 35 عمت جبره نشلح كأو ولده عرفا كساد ون نشلح مس ولده دحريو 403 عمت جبره أوداتن أوالدن دما ولده شلح كأ 3 عمت جبره نعبر ولده شلح نعبر مس ولده دما دحريو 403 عمت جبره أوداتن أوالدن كأ ولده عبر دما 34 عمت جبره نفلق كأ ولده عبر نفلق مس ولده خأ دحريو 430 عمت جبره أوداتن أوالدن دما ولده فيلك كأ 3 عمت جبره نرجو ولده فيلك نرجو مس ولده دما دحريو 309 عمت جبره أوداتن أوالدن كأ ولده رجو دما 32 عمت جبره نسيرو كأ ولده رجو نسيرو مس ولده دما دحريو 307 عمت جبره أوداتن أوالدن كأ ولده سيروك دما 3 عمت جبره نناهور كأ ولده سيروك نناهور مس ولده خا دحريو 300 عمت جبره أوداتن أوالدن كأ ولده ناهور دما 29 عمت جبره نتارا خا ولده ناهور نتارا مس ولده دما دحريو 217 عمت جبره أوداتن أوالدن كأ ولده تارا دما 7 عمت جبره نأبرامن نناهورن نهاران ولده ولدو تارا خا ازي تارا نأبرامن نناهورن نهارانن ولده هاران دما نلوط ولده هاران كأ أبور ناي كلداويان أبتا التولدلا مدري أب كنمي أبوؤو تارا موتا أبرامن ناهورن دما أنستي آتو سم سبيتي أبرام ساراي إيو سم سبيتي ناهور دما ميلكا قوال هاران أبو ميلكان أبو يوسكان إيو ساراي كأم مخان نبرت أمو ولد أي نبران تارا دمانا أبرام ودون نلوط ودي هاران ودي ودون نساراي كأ سبيتي ودو سبيتي أبرام ودو وسده كابور ناي كالداوين ناب مدري كنعان كخدو بحادة وطو ناب كاران دما مطو أب أخا أتقمتو عدما تارا دما 250 عمت كونه تارا خا أب كاران موته مبل 10 معرف እግዚአብሔር ድማና አብራም በሎ ካብ ምድርኻን ካብ ኣዝማድካን ካብ እንደ ኣቦኻን ኣነ ናብ ዘርኤካ ምድሪ ኣቢልካ ውፃ ንዓቢ ህዝቢ ክገብረካን ክባርኸካን ከኣ እየ ንስምካ እውን ከዕብዮ እየ ንበረኸ ድማ ክትከውን ኢኻ ንዝባርኹኻ ክባርኾም ንዝረግመካ ድማ ክረግሞ እየ ዓሌታት ኩላ ምድሪ ድማ በኣኻ ክባርኹ እዮም አብራም ከኣ ከምቲ እግዚአብሔር ዝበሎ ኸደ ሎጥ ድማ ሙሱ ኸደ አብራም ካብ ካራን ክወፅ ከሎ ኸኣ ወዲ 75 ዓመት ነበረ አብራም ድማ ንሳራይ ሰበይቱን ንሎጥ ወዲ ሓውን ነቲ ዘጥረይዎ ሁሉ ጥሪቶምን ነቶም ኣብ ካራን ዘጥረይዎም ነፍሳትን ወሲዱ ንምድሪ ኸንዓን ክኸዱ ወፁ ናብ ምድሪ ኸንዓን ከኣ መፁ አብራም ድማ በታ ምድሪ ክሳዕ ቦታ ሴኬም ክሳዕ ድዋታት ሞሬ ሓለፈ በቲ ዘመነቲ ድማ ከነዓናውያን ኣብታ ምድሪ እቲኣ ነበሩ እግዚአብሔር ድማ ንአብራም ተራእዮ እዛ ምድሪ እዚኣ ንዘርእኻ ክህቦ እየ ከኣበሎ ኣብኡ እውን ነቲ እተራእዮ እግዚአብሔር መሰዊኢ ይሰርሓሉ ካብኡ ናብቲ ኣብ ምብራቅ ቤትኤል ዘሎ ኸረን ተጓዒዙ ድማ ኣብኡ ድንኳኑ ተኸለ እሞ ቤትኤል ብሸነኽ ምዕራቡ ዓይከ ኣብ ምብራቁ ኾና ኣብኡ ኸኣኒ እግዚአብሔር መሰዊኢ ይሰርሐ بسم እግዚአብሔር እውን ተማሕለለ አብራም ድማ ተላዒሉ እናጋዓዘ ናብ ደቡብ ኣቢሉ ኸደ ኣብታ ሃገር ከኣ ጥሜት ኮነ ኣብታ ሃገር ጥሜት ስለ ዝበርትዐ ድማ
አብራም ብስደት አብአ ክቅመጥ ናብ ግብፂ ወረደ ኮነ ከዓ ናብ ግብፂ ከኣቱ ምስ ቀረበ ንሰበይቱ ሳራይ እንሆ መልክዐኛ ሰበይቲ ምዃን ክፈሊጥ ኣለኹ እሞ ክኸውን ድማ እዩ ግብፃውያን ምስ ዘርእዩኺ ሰበይቱ እያ ክብሉ እዮም ንኣይ ቀቲሎም ንኣኸ ብሂወት ይሓድጉኺ እምበር በጃኺ ብሳላኺ ምእንቲ ንኣይ ክጥዕም ነፍሰይ ድማ ብኣኺ ክትድሕንሲ ሓቱ እየ ደኣበሊ በላ ኮነ ከዓ አብራም ኣብ ግብፂ ምስ ኣተወ ግብፃውያን እታ ሰበይቲ ብዙሕ መልክዐኛ ምዃና ረኣዩ እቶም ሽማምቲ ፈርዖን ድማ ረኣይዋ ኣብ ቅድሚ ፈርዖን ከዓ ንኣድዋ ነታ ሰበይቲ እውን ናብ ቤት ፈርዖን ወሰድዋ ንአብራም ድማ ምእንታ ጽቡቕ ገበረሉ ኣባጊዕን ኣቡዑርን ኣውዳልን ገላውን ኣግራድን ኣንስትዮ ኣእዱግን ኣግማልን ነበርዎ እግዚአብሔር ግና ብምኽንያት ሳራይ ሰበይቲ አብራም ንፈርዖንን ንቤቱን ብርቱዕ ቅፅዓት ቀጽዖ ፈርዖን ድማ ንአብራም ናብኡ ጸዊዑ እንታይ እዩ እዚ ዝገበርካኒ ስለምንታይ ከኢኻ ሰበይትኻ ምዃና ዘይፍለጥካኒ ስለምንታይ ሰሓብተይ እያ በልካ ሰበይተይ ክትከውን መወሰድኳ ነይረ ሕጅኻ እናሃትልካ ሰበይትኻ ሒዝካ ኺድ በሎ ፈርዖን ድማ ብዛዕብኡ ንሰቡ ንኡን ንሰበይቱን ንዘለዎ ኩሉን ከሰኒዎም ኣዘዘ